پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت دا جبری قبضہ جاری ہے۔ اقوام متحدہ دی کشمیر دے حق وچ بھارتی حکمراناں دی تسلیم کیتیاں ہوئیاں قرارداداں، جنہاں وچ کشمیری عوام دے حق خود ارادیت کوں تسلیم کیتا ڳیا ہے، اس دے باوجود بھارتی حکومت اپݨے قبضے کوں مضبوط کرݨے دے واسطے مختلف حربے استعمال کر رہی ہے۔ 5 اگست 2019 دے بعد مقبوضہ جموں کشمیر دی عوام دے او حقوق وی انہاں کولوں کھس لیتے ڳئے، جیڑھے خود بھارتی آئین سݨ انہاں کوں ݙتے ہاسے۔ دفعہ 370، 35A دے خاتمے دی آڑ وچ اس ریاست دی عوام دی مسلم شناخت اور کشمیری شناخت دے اُتے براہ راست حملے جاری ہن۔ کئی سالاں دے کشمیری اپݨے حق خود ارادیت دی تکمیل دا انتظار کر رہے ہن۔ بھارت دا کشمیریاں دے بنیادی حق خود ارادیت کوں ہلاݨا اقوام متحدہ دے چارٹر دی اور بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی ہن۔ کشمیر دے تصفیے دے واسطے اقوام متحدہ دی 5 جنوری دی قرارداداں باقاعدہ طور دے اُتے اس مسئلے دے حل کوں ظاہر کردی ہے۔ مسئلہ کشمیر دے منصفانہ حل تھیں بغیر جنوبی ایشیا وچ مستقل امن قائم کسی وی صورت وچ نہیں ہو سکدا۔ علاقائی امن دا انحصار کشمیری عوام دی مرضی دے مطابق تنازعہ کشمیر دے حل دے اُتے ہے۔ بھارت گزرے 77 سالاں دے مسئلہ کشمیر دے حل دے وچ رکاوٹاں پا رہیا ہے۔ بھارتی ہٹ دھرمی دی وجہ تھیں بالخصوص جنوبی ایشیا اور بالعموم دنیا دا امن داؤ دے اُتے لڳا ہویا ہے۔ مودی حکومت اپݨی فوجی طاقت دے ذریعے کشمیریاں دی منصفانہ جدوجہد کوں کسے وی صورت وچ دبا نہیں سکدا۔ مودی دے 5 اگست 2019 دے اقدامات جموں کشمیر دے اُتے اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزی ہے۔ کشمیریاں کوں حق حاصل ہے کہ او اپݨی خواہشات دے مطابق تنازعہ کشمیر دا حل تلاش کرن۔ بھارت کوں یاد رکھݨا چاہیے کہ اس دی جبر دی پالیسیاں مقبوضہ جموں کشمیر دے اندر کسے وی صورت وچ کامیاب نہیں ہو سکدی۔ اقوام متحدہ کوں اپݨی قرارداداں دے مطابق تنازعہ کشمیر دے حل وچ مدد دے واسطے اپݨا صحیح کردار ادا کرݨا ہوسی۔